دوستو سوچن چھ غور چھ کرن اخ مختصر زندگی دس اللہ تعالی ہن آخرت چھ حق تہ پوز قبر چھ اس مسترائت ممکن چھ کفن ما آس آمت بازر اس قسمتس من آس سامان سو برس کا پل کی خبر نہیں قسم خدا سند ناز نخر جم رل خاکس ست یہ قاقل تو یہ چالکی ات پہ وسن پزار تت اگر کانس انسان کانس دھوکہ آس دیتمت اور کتس کالس چلی اور انسان زن دپے مے ونو آخرت بہ سا چل تم وان سا کت گھ بہ گھس امریکہ دنس تت تہ خدا بہ حس کھس زونی پہ دنس تت تہ خدا سانی تتے ولت قرآن پاکس مش يا معشر الجن والإنس إن استطعتم أن تنفذوا من أقطار السماوات والأرض فانفذوا لا تنفذون إلا بسلطان جنو إنسانو كيا اگر تو یہ چھو چلن چلیو کیا چلیو آسمان کن کران چلیو زمین کن کران چلیو یا معاشر الجن والإنس إن استطعتم أن تنفذوا من أقطار السماوات والأرض أقطار کو کنار کیا چلو پری پر چلو گسو کو چلو خدا سن کس چل مگر ونکس عالم کھٹ تھومت اللہ تعالیٰ ہن نہ ملائک بوزن نہ ملک الموت بوزن نہ منکر نکیر بوزن نہ جنت بوزن نہ جہنم بوزن نہ برزخ بوزن نہ کہین چیز بوزن اتو پرد پروردگار مگر کتس کالس فرمک مرنس تان کیا مرن تر تو نو عالمی بروٹ کن نو عالمی دنیا اس اللہ تعالیٰ ہن دیتمت یہ اس ضرورت اخ بت موٹ تہ گھن چائے دام تہ گھن کانگڑی وش تہ گھن ضروریات زندگی مگر اگر کان انسان پن ساری صلاحیت پن ساری لیاقت پن ساری زندگی صرف یہ دون ترین چیزن پہ خرچ آئے ٹھیک زور چیز ہیکن تمس آباد گھت مکان تہ بنائے اصل گاڑی تہ اصل روپیہ تہ بنائے کھی چی بتل شنگی تہ آرام تہ پلو تہ لائق بتل ٹھیک مگر سوال چھ کہ زندگی ما چھ ژے اصل زندگی ام پتہ شروع گھ یہ زندگی خواب کیا تم کو زیادہ چھ ایسے ست کی یہ فرمو حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ فرمو الناس نیامون کیا لک کیا شنگت کھرک کرن شنگت و اذا ماتو انتبہو یا استیقظو یلی مرن ام گسن ہوشار یلی مرن گسن یعنی موت ام گسن ہوشار یت کڑ ہوشار گسن وول ہوشار جو گسن پتہ تم برونٹ کن حقیقت یون توتان چھ تمس حقیقت آسان یس کال سہ کت مز آس نندر مز اخ شخص چھ مزوری کران اکس باغس مز گڑائی کران گڑائی سو تر فکر اچھا گڑائی کران تم کلین کھنان تمو بیلو ست آج چھ سہ ٹکر ہو درامت لکٹ آس کران تمس ست گڑائی کران مزوری کران مکلون اڑین کلین تو ون دتن ڈھا تو تھوک پیس نندر کیا خواب لوگ ام وچن کیا لوگن گو شروع خواب مے ون یل انسان خواب وچن تمس نہ باسن سہ پوزی کن تمس ون باب خوابس من باسن شاپوز بالکل پوز باسن مختصر چھ خوابس من بنو کی بادشاہ کیا بنو ہم بنو بنو بادشاہ خوابس من گو کامیاب بنو بادشاہ تو سدی کتھا چھ گڑ چھ پنی پراپرٹی بناو انسانس موقع اس نے ام سن خار واد ہت کیا زمین دتن ہوٹل دی مکان گل زبردست من چمس نوکر چاکر کیا چھس نوکر چاکر چھ مس ون وہ کرو اور یہ کرو سٹینڈ اپ اور سٹ ڈاؤن اون حکم چھ چلن سیر سین بادشاہ چھ غلام چھ کھڑا برونٹ کن شاکن مہنی چھ واو کرن واو جو سی آج چھ پنکھ آسن پران زمان کیس کرن واو جس تن واو جس واو کرن یہ سور چھ مس ورش کھا بوشن کیا اوچن چھ کھا بوشن چھ کھا بوشن چھ کھا ون چھ کھاوس مز ایک دو پنی گاڑی مز کیا پان ما چلائے ڈرائیور چلاون خبر کوتس گسن گلمرگ گوا کوت گوا بچاؤ سپیڈ بریکر کیا ہو گاڑی لگ ہٹ ات کر لو گاڑی اس لوگ نہ امس سودی کا تم سچ گاڑی دی نوئی گسن اگر کان شنگت اس سچ گزار گسن گو ہوشار خود چھ خابس میں وشنی بریکر آ پے پٹ یہ گو ہوشار یہ ہوشار یہ گو پجے ہوشار کیا ہوشار کو پجے تو اما بکت چھس دون دشن کھوڑ نظر ہون یاو یہ واپس گو ریکور کیا ہن سو نہ یہ ہس نہ خابس پس یہ اس بادشاہ کیا اس ام تر نظرا امس لیون لیون چھ تر فکر امس کھنان لیون چھ تی کھڑا ام چھ اڑس مکلمس کھاد تر اڑس تراون اس چور مزور کرن بیاکھ چھ تی کیا امس اسنا نہ پان اس تی شو آسن ہم دوس ہو لالو چھ کیا جو سوت کیا اس کیا جاسن
دونس کینا ادنستا وے وان تو دونستا با اوسس کھا پشن بوسس بادشاہ کیا بوسس بادشاہ پنی گاڑی من اوسس سوس مین مس شیطان لشن کچن شیطان لشن اس میں گاڑی مس من اوسس بو پاکن تے تات یا سی سبیل بریک کرا بوت تات لا جھٹ مو گوس شہر کیا گوس ہم جترا اسنا نہ کیا دوبنس واچ یار ہڑ اس آمو تو گوس باگ ول ہس سو کنے بیزتی جو دیکھا خواب تھا جو سنا افسانہ تھا تو قسم پروردگار سن یا دنیا سے امہ کھ زیادہ حیثیت کہیں اخ خوابہ اخ انسان وشن خوابس مز اس چوڑی خوابس مز اس بوڑھ باپ گئے خوابس مز اس بوڑھ بزنس مین خوابس مز اس بھی کیا خواب مکلو یہ فرمو حضرت علی رضی اللہ تعالیٰ وجہ کیا چھ وجہ چھ کہ یل انسان ہوشیار گو امس بدل عالم یون برونٹھ کن کس آج چمس تران فکری کہ بہ کس بہ کتس بہ کیا کرنے اللہ تعالیٰ مے کیا کام کرنی